نگو پیاتا مدیه سیاوه و سیاوه مدیه
همه شما رو با ورزشگاه بخش شهر مختار خوش آمدید میگیم درود عرض میکنم خدمت شما بینندگان ارجمند، مخلصان و علاقمندان فوتبال. گزارش‌های مستقیم تلویزیون ورزش از برگزاری بازی‌های باشگاهی دوباره آغاز می شود و لیگ عالی تاجیکستان برگشت. دوستان ارجمند، مخلصان فوتبال تاجیک، یکایک شما را من دعوت میکنم با تماشای بازی دسته‌های وحشی بختر و کلوب مرکزی ورزش ارتش دوشنبه. یادآور میشویم که این بازی در دور رقابت‌های دور سیوم است در لیگ عالی مملکت و امکان داریم ما و شما مخلصان فوتبال تاجیک که این رقابت را به طور مستقیم از تلویزیون ورزش تماشا کنیم. و همه چیز آماده است در میدان برای آغاز بازی. یادآور میشویم که دسته وحش دسته پیشصف لیگ عالی است. این دسته یگانه تیم است در این موسم پس از دو رقابت که دو پیروزی به دست آورده است و با کسب 6 امتیاز در صدر جدول قرار دارد. دسته کلوب مرکزی ورزش ارتش حالا وضعیتش چندان فهمون نیست، ولی این دسته یکی از ضعیفترین تیم ها در آغاز موسم به نظر می رسد. دوران انتظاری آنند دوستان ارجمند که وقت فرا رسد و صدای خود را بلند کنند تا اینکه بازی را دسته از مرکز میدان آغاز نمایند. در ورزشگاه خانگی دسته وحش این رقابت برگزار میگردد و آنجا حالا چطور که دیده شدیم آهسته مخلصان دسته وحش تشریف آورده شدند به ورزشگاه جهت تماشای بازی دسته دوست داشته خویش. صدای که داور مرکز بلند گردید و رقابت از مرکز میدان شروع شد بین این دو دسته. ما البته امیدواریم که یک بازی دیدنی را با اشتراک دسته های وحش و کلوب مرکزی ورزش ارتش
тамошо мекунем. хуб بیاید با هیئت‌های دسته‌ها در آغاز رقابت توجه میکنیم و شروع میکنیم از هیئت دسته وخش همچون تیم میزبان در بازی امروزه تحت رقم 16 دمیترو فاستف در دروازه، بازیگر شماره 13 کاپیتان دسته سرگئی یاورسکی، رقم 19 احتام نازارف، تحت رقم 9 میکیتاک تاتارکوف، بازیگر رقم 3 کریستیان تونی بیکاتال، تحت رقم 8 ایسون بوبویف، رقم 88 کاستیاتین چورنی، بازیگر شماره 23 محمد جون ناسکوف، رقم 81 تویر جون تاغویزوده، رقم 7 سنتولو اسماعیلوف و رقم 97 سرگئی چکنیان. سرمربی دسته وخشی بختر ظریف عثمانوف. هیئت دسته کلوب مرکزی ورزشی ارتش رو من برای شما خواهم گفت. رقم 55 پرینس کوبلا، تحت رقم 10 جرارد بیلونگ باکینده، رقم 4 کامران میرزاخان، کامران ابراهیموف، رقم 20 تحت رقم 7 جونی بیک شریپوف، رقم 21 وایسیدین سفاروف، رقم 22 اسرائیل خولوف، تحت رقم 17 محمد اقبال دولتوف، رقم 99 اینیگوی فرانسوا، بازیگر شماره 14 اسحاق جونوف اسلامبек و رقم 18 عبدالخلیل برونوف. فایز دولتوف سرمربی دسته کلوب مرکزی ورزشی ارتش گفته میشود. درچند در آغاز موسم این دسته برای خود از اسپانیا سرمربی آورده بود و یک معرفی به قول استاد ما متنتن و با شکوه و جلال و نصرت بود، ولی این مربی اسپانی پس از 2 در رقابت‌ها دیگر در دسته کلوب مرکزی ورزش ارتش به نظر نمی‌رسد. او دست کشیده است از فعالیت خود در این دسته. حالا من نمیدونم دقیق که رابطه او با روبرت دسته و عموما با خود دسته چی بود و چگونه شرطنامه بود که همگی پس از 2 دور این شرطنامه بکار کرده شد. ارسال به جریمه گاه برطرف می‌شود این حالت. به هر حال اکنون فایز دولتوف روبری دسته را با عهده دارد در میدان، مخصوصا در همین بازی، و باید بگوییم که موسم گذشته از زیر رهبری شمس‌الدین قاسینوف و البته یووری او فایز دولتوف بود که حالا دوباره آمد و باعث سرمربی در دسته کلوب مرکزی ورزشی ارتش شاید موقتا و شاید که تا آخر موسم او اینجا کار فعالیت کند. قبلا او تجربه کار در این دسته را داشت. زیر رهبری شمس‌الدین قاسینوف و همچنین یووری او فایز دولتوف دسته کلوب مرکزی ورزشی ارتش موسم گذشته سینه سوم را در لیگ عالی صاحب گردیده بود. عکس الهجومی دسته وخش برطرف کرده می شود و در اکران‌های ما و شما قرار دارد محض سرمربی دسته کلوب مرکزی ورزشی ارتش بود. چند لحظه پیشتر عکس العمل او رو دیدیم. او با شاگردانش اشاره می‌کند که این است فایز دولتوف، اون نفری که دوباره برگشت به دسته و با سرمربی دسته را رهبری دارد. یک موسم پیشتر زمانی که هنوز شمس‌الدین قاسینوف باعث سرمربی به این دسته نآمده بود، او کاری بسیار خوبی کرده بود در دسته کلوب مرکزی ورزشی ارتش. بعد از آمدن شمس‌الدین قاسینوف بازم خوبتر شد وضعیت و شمس‌الدین قاسینوف پس از یک موسم باعث سرمربی کار و فعالیت کردن اکنون رفت به دسته حاصلات و کارنامه خود را باعث یک سرمربی در جای دیگر ادامه خواهد داد. ارسال از اوت به جریمه‌گاه دسته کلوب مرکزی ورزشی ارتش بود و برطرف گردید این وضعیت. حالا اکنون در ادامه موسم ما میبینیم که چه تغییرات می شود از طرف فایز دولتوف و عموما او تا کجا میتواند که وضعیت به میان آمده را، وضعیت داشته دسته کلوب مرکزی ورزشی ارتش را بهتر میکند و تا کجا میتواند که مثلا دسته را به نتیجه های خوب بیارد. چون حالا اگر ما نگاه کنیم به دسته کلوب مرکزی ورزشی ارتش، این دسته پس از 2 دور رقابت ها همگی یک امتیاز به دست آورده است. در دور اول کلوب مرکزی ورزشی ارتش در رقابت بر مقابل حاصلات با حساب 3-0 شکست خورد بر مقابل دسته سابق سرمربی خود. بالاتر اشاره کردم من که شمس‌الدین قاسینوف این حال در دسته حاصلات باعث سرمربی فعالیت میکند و او بر مقابل سابق دسته خود تیم نوی خود را آماده کرد، آورد و با حساب 3-0 دسته موسمی گذشته خود را شکست داد، برگشت با 3 امتیاز. بعدا در دور دوم دسته کلوب مرکزی ورزشی ارتش بر مقابل دسته خوجند بازی کرد و با حساب 0-0 این رقابت به پایان رسید. اولین امتیاز را در دور دوم این دسته به دست آورد
خب در این میان روزهای فیفا فرا رسیدند برای 12-15 روز. خب بازی‌های باشگاهی متوقف شدند، بازی‌ها منع کرده شدند. عموما روزهای فیفا وقتی فرا رسیدند منتخب‌ها بازی می‌کنند. در این میان منتخب تاجیکستان نیز بازی خود را برگزار کرد. یگانه بازی که در مرحله انتخابی جام آسیا داشت ارسال می‌شود تو به جریمه‌گاه، حتی بیرون از آن و تیم منتخب تاجیکستان بعد از آن بازی که بر مقابل فیلیپین داشت در ورزشگاه مرکزی شهریسار همه ما شما به خاطر داریم، همه چند روز پیشتر بود و منتخب تاجیکستان خوشبختانه بعد جام آسیا 2027 را خط گرفت. این دومین راحتی منتخب ما بود. تمام مخلصان فوتبال تاجیک این را انتظار بودند و خوشبختانه دسته ما بار دوم پای هم به این مسابقه را خط گرفت. حالا اکنون بازی باشگاهی برگشتند. دسته ها بازی خود را دوباره برگزار میکنند و ما میتوانیم که بازی لیگ عالی را تماشا کنیم. هجوم دسته کلوب مرکزی ورزش ارتش پس به جریمه‌گاه وحش امکانیت اما دروازه‌بان در این وضعیت توپ را گرفت دمیترو فاستوف. صحنه تکرار را می‌بینیم در مرکز بسیار عالی بود اینجا عبدالخلیل بورانوف و پاسی او را ببینید از میان سه کس قریب بود که حالت جدی هم پیش می اومد در داخل جریمه‌گاه دسته وحش. احتمال نظرف پاسی او به داخل جریمه‌گاه افساید به خط گرفته می شود. دسته وحش حالا در آغاز این رقابت یک بازی معینی خود را نشان داده نتوانسته شده است. دوران را من برای شما معرفی نکردم. یادآور میشویم که در بازی امروزه عبدالله دولتوف در مرکز میدان داوری اساسی است. دو یاوری او از دو کنار میدان غیرت روزیباєв و خولموراد عبدالسلاموف هستند. داوری چهارم باشد مهربان شمس‌الدینوف است و در بازی امروزه ور نیز فعالیت میکند. در حجره ور رستم نورمتوف داوری اساسی است. جورابک صدیقوف و او کمک میکند. شریف بک نورالدینوف باشد خب مسئول نوارهای تکراری است در حجره ور. همان صحنه هایی که برای داوری مرکزی برای عبدالله دولتوف تکرار به تکرار در اکرانچه‌ای که حالا در میدان گذاشته شده است به نمایش میگذارد. مسئول آن هم شریف بک نورالدینوف است. بازی ادامه می‌یابد. در آغاز رقابت من اشاره کردم که دسته وحش دوستان عزیز حالا محض یگانه دسته است در لیگ عالی که در آغاز موسم 6 امتیاز به دست آورده است در دو دوره اولی رقابت ها و هیچ یک دسته دیگر این نتیجه را حالا به قید نگرفته است. در دو دوره اول حمله نوبتی کلوب مرکزی ورزش ارتش پس واسیدین سفر واقعی ارسال به داخل جریمه‌گاه در اجرای جانبک شریپوف بازم این وضعیت برطرف کرده می شود. احتم ارسال نوبتی نظرف بسیار عالی بازیگری با تجربه اینجا می توانست دستش را با هجوم برد اما صورت افزایی دفاعگری دسته کلوب مرکزی ورزش ارتش کار را برای حملهگری وحش دشوار کرد. فرانسوا نزدیک می شود به جریمه‌گاه. بازیگزاری را می‌بینیم سفارف پاسی او به جانب شریپوف توپ از میدان زده بیرون کرده شد. مخلصان دسته وحش را می‌بینیم. افساید به خط گرفته می‌شود. موسم گذشته دسته وحش یکی از مدعیان در لیگ عالی دونسته میشد و تا آخر این دسته تا آخر مبارزه را ادامه داد در برابر دسته استقلال و در پایان موسم با فرق 5 امتیاز از دسته استقلال عقب ماند. به هر حال زینه افتخاری دوم رو در لیگ عالی این دسته به دست آورد پس از سالهای سال که توجه خیلی کم بود به فوتبال در بختر، توجه خیلی کم بود به دسته وحش، دسته تاریخی در کشور. مخصوصا بعد از فرمان و بعد از توجه خاصی پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان محترم رستم موملی
ки ба масъулин ва ба тоҷирон ба шахсиятҳое ки имконият доранд дар бохтар ишора карду гуфт шумо як дастаро ки намояндагӣ арзанда бояд аз шаҳру аз минтақаи шумо дар умум кунад, шумо он як дастаро бояд ба таври арзанда дастгирӣ кунед то ин ва шарту шароитро фароҳам оред ва умуман Федератсияи футболи Тоҷикистон дар ин миён ҳамчунин ин корҳоро анҷом медиҳад. Хулоса ҳамин таврам шуд ва пас аз ҳамагӣ як-ду мавсим ҳам варзишгоҳи дастаи вахш бисёр дар вазъияти хуб оварда шуд, таъмир шуд. Намедонам шарт шароит барои футболбозиҳон, барои мухлисон оҳиста-оҳиста беҳтар гардид ва ҳайати даста бисёр пурқувват гардид. Бозигарони пурқуввату бо таҷриба даъват шуд ба ин даста. Мавсими гузашта мо дидем ки чӣ гуна Фатҳулло Фатҳуллоев яке аз беҳтарин футболбозон дар тарихи футболи тоҷик дар замони соҳиби истиқлолӣ дар ин даста хуб бозӣ кард. Ҳарчанд ҳоло ӯ дигар шояд ки наметавонад пурра 90 дақиқа дар майдон бошад, аммо 30 дақиқа ё 25 дақиқае ки барои ӯ дода мешавад, ӯ дар ҳамон як вақти муайян як футболбози муфиде дар майдон аст. Ва ин мавсим ҳоло акнун Ахтар Назаровро ба ҳайати худ ҷалб кард ин даста. ниҳоят мавсими гузашта натиҷаро ҳам дидем. вахш дар лигаи олӣ барои қаҳрамонӣ мубориза бурд бар муқобили дастаи истиқлол то охир ва дар ниҳоят бо фарқати 5 имтиёз аз дастаи истиқлол дар ҷадвал ақиб монд ва зинаи дуюмро гирифт. яъне ин натиҷаи кори роҳбарияти Федератсияи футболи Тоҷикистон дар аввал ва баъд аз он иҷрои дастурҳо аз тарафи роҳбарияти дастаи вахш ва аз тарафи умуман мухлисон ин даста дар умум дар якҷоягӣ ки тим ро ба беҳбудӣ меҳод ва дубора дар лигаи олӣ то ин ҳадде дурахшид ки барои қаҳрамонӣ мубориза буд. ва акнун дар ин мавсим низ мухлисони дастаи вахш аз тими мазкур натиҷаҳои хубро интизор ҳастанд. зарбаи кунҷӣ дар бозии имрӯза барои аввалин бор акнун ба миён меояд дар дақиқаи 13-уми рақобат. ҳоло имконият барои футболбозони дастаи вахш аст. Татарков аз кунҷи майдон омода аст ки тӯбро ба бозӣ дарорад. дуар манъ мекунад ҳоло рафти рақобатро барои як вақти муайян. мухлисони дастаи вахш аз ҳамин вазъияти стандартии аввалин аллакай голро интизоранд. дусол ба ҷаримагоҳ зарба бо сар ва тӯб аз дароза андак дуртар рафт. бозигар шумораи 81 инҷо зарба задааст Тоҳирҷон Тағоизода. оё расиш ба бозигари шумораи 10 аз ҳайати клуби марказии барҷатиш буд? На, то ба касе нарасид, ҳарчанд дар ҳолати аввал чунин ба назар мерасид ки ба Кинде Билунг тӯбро баргардонидааст, аммо на, чунин набуд. рақобат дар маркази майдон идома меёбад. ҷӯи навбати дастаи вахш бозам бе натиҷа ба анҷом расид. Константин мубориза буд дар ҳамон ҳолат, вале дар талоши аввали худ муваффақ нашуд. ирсоли навбати ба ҷаримагоҳ ин бор аз тарафи Татарков ва тӯб дар дасти дарвозабон аст. аниқтараш дар назди пои ӯст. клуб марказии варзиши артиш бошад пас аз дастаи вахш дар ҷои сеюм қарор гирифта буд мавсими гузашта, ҳамон тавре ки ман болотар ишора кардам. ва ҳоло ду дастае ки мавсими гузашта зинаҳои ифтихориро гирифта буданд. медалҳои нуқраву биринҷии бозиҳои умуман лигаи олиро соҳиб шуда буданд. дар мавсими 2025 бар зидди якдигар бозӣ доранд дар варзишгоҳи Пахтакор дар Бухтар. ҳуҷуми дастаи меҳмон кӯшиши зарбазанӣ дошт дар ҳамин вазъият Вайсиддин Сафаров, аммо ин имконият дода нашуд. ҷонибек Шарипов омода аст ки тӯбро ба бозӣ дарорад. партопио аз аут.
ҳуҷуми навбатии клуби марказии варзиши артиш. бозам имконият дода намешавад барои задани зарба. ва акнун ба ҳамлаи ҷавобӣ мегузаранд бозигарони вахш. Татарков паси ӯ ба канор, аммо воқеҷи дифоъгар сабаб гардид ки тӯбро бозигарони клуби марказии варзиши артиш ба ихтиёри худ баргардонанд. пойдабарон кунем аз тарафи Сунатулло Исмоилов буд дар ҳамин ҳолат. بازی دوام می‌یابد. فشار می‌آورند بازیگران دسته وخش. عبدالخلیل بورانوف. مبارزه در نیمه میدان کلوب مرکزی ورزش ارتش. حالا بازیگران مهمان اینجا میخواهند توپ رو در اختیار خود نگه دارند. رقیب اینجا میخواهد توپ رو به اختیار خود برگردانند و حمله کنند. در عموم والا یک چیز گفتم میتوانیم درباره این بازی. این دو دسته در جستجوی پیدا کردن بازی معین خود هستند. جونی بک توپ را از میدان زده بیرون کرد و اجازه نداد در همین وضعیت که سکانیان با توپ صاحب شود در کنار راست خط حمله و رقابت یک به یک جونی بک با سکانیان حالا به نظر میرسد. ҳуҷуми навбатии вахш туп аз майдон берун гардид. На, берун нашудааст. дуарон ҷоза медиҳанд ки бозӣ идома биёбад. талоши дигари футболбозони вахш боз ҳам бенатиҷа. вахш ирсол ва ҷаримаҳгоҳ мубориза барои соҳиб шудан ба туп идома меёбад ва як талоши дигар буд барои задани зарба, аммо эҳсон бобоев муваффақ нашуд. ҳоло дар канори чап яке аз бозигарон дар ҳолати офсайд қарор доштааст. саҳнаи такрорро бибинем. бале, ҳолати офсайд буд.
هجوم دیگری دسته وحش و این بار سنت‌الله اسماعیلوف نه اینکه با توپ رسید بلکه حالا ببینید چگونه دغل رفتار کرد. اینجا وار هست، ما فراموش نمیکنیم در بازی امروز وار هست. عبدالله دواتوف فلک کارت زرد داد به سنت‌الله و فوتبال شماره 7 از دسته وحش. خود سنت‌الله نیز اینجا اعتراض دارد و داور که با پشت دست دیفوگری کل مرکزی ورزشی به او ضربه زده است، اما قصداً حرکت سنت‌الله را ما دیدیم. بیا در اینجا ببینیم. بوده است اندیخترش باز داشته است فوتبال بازی کل مرکزی ورزشی سنت‌الله را و بعدا ضربه سنت‌الله اسماعیلوف را هم دیدیم. بار دیگر می‌بینیم این صحنه را. خب فکر میکنم جزای داده داور کاملا جزای عادلانه است. تنها یک کارت زرد، اما در ادامه رقابت این یک کارت زرد میتواند مانع شود برای اسماعیلوف که از یک جا به بعد دیگر باید با احتیاط بازی کند، باید با احتیاط عمل نماید. دیگر حق ندارد که بار دیوم این گونه از پشت یک بازیگر رقیب حتی قصداً دست رساند، چون که کارت زرد دوم دلیل اخراج شدن او از میدان میگردد. حمله کلوب مرکزی با پوق جالی دیفوگر محمد جان نسکوف چگونه خود را در این وضعیت قربان کرد تا ضربه را برگرداند. صحنه تکرار را میبینیم. او از بازیگر رقیب عقیب بود، چگونه دریافت کرد، چگونه پرید، چگونه توپ را برگرداند. احتم نظرف از این عمل نسکوف شوکه شد. قسم نشستگاه‌های ورزشگاه پختکار پر از مخلصان می شود. حالا اندک وضعیت خوب ندارد نسکوف در همین وضعیت، در همین حالت و داران رفتی بازی را منع میکنند تا اینکه دخترانی دسته وحش با کمک این بازیگر بروند. فکر میکنم اون بازی رو ادامه داده میتواند ولی با درد. آمدن احتم نظرف به هیئت دسته وحش به شک و شبهه هیئت این دسته را پرخواهد کرد، خط دفاع این دسته را پرخواهد کرد و هر دسته که احتم نظرف را جواب داد یا از دست داد یا در عموم نخواست این فوتبال باز در هیئت آن باشد یا نمیدونم شاید خود بازیگر تصمیم گرفت که دستش رو عوض کند. من فکر نمیکنم که سود کرده باشد، فایده کرده باشد. کاپیتان منتخب تاجیکستان هنوز چند سال دیگر میتواند در سطح بلند در فوتبال کشور برای دسته ها خدمت کند، بازی کند. عبدالخلیل باران در رکنهای ما و شماست. در آغاز این رقابت یک پس بسیار زیبای داد که یک به یک برآوردن دستش رو، ولی در روزابان دسته وحش آنجا توپ رو گرفته بود. بازی ادامه می‌یابد. اکنون نسکوف و پا برخاست. اوت. جونی بک تو از میدان زده بیرون کرده شد در این حالت. تلاش نوبتی بازیگران وحش برای رفتن به حمله.
اوت با فایده دست میزبان است. امکانیت است برای از همینجا توپ را به جریمه‌گاه ارسال کردن و ما می‌دانیم که سرگئی یاورسکی این کار را بسیار عالی اجرا کرده می‌تواند پرتابی او به جریمه‌گاه. امکانیت برای اجرای ضربه و فرصت از دست رفت. احسان بابایف هم توپ را از دست داد. سرعت افزای احتم نظرف پس او به دروازه‌بان. سولی طولانی و داخل جریمه‌گاه و توپ در دست دروازه‌بان است. بوده بازی بران شود اینجا در مقابل بازیگر دسته بود مرکزی ورزش ارتش. اکنون بازی ادامه می‌یابد. از این سفر فهمیده است که از کنار دوباره به بازی وارد شود و جانیبک شریپوف اینجا کفشوی خود را درست میکند تا توپ را از نو به بازی درآورد. نوبتی دسته وحش چندان پس خوب نبود. اینجا جانبی احسان بابایف و توپ از میدان بیرون گردید. یک از بازیگران دیگری دسته مهمان اکنون با پا میخیزد. اینجا برخوردی سخت با بیکتال داشته است در همین وضعیت محمد دولتوف. بازم مبارزه را ادامه میدن بازیگران دسته وحش و اسماعیلوف این بار توپ را گرفت و از پای میافتد و جانبی شریف خود بازی را ویران کرده است بر مقابل سنت الله اسماعیلوف و ضربه جریمه‌ای به فایده دسته میزبان اکنون تعیین کرده می شود. وضعیت استانداردی احتم نظرف ارسالی او به جریمه‌گاه و اینجا فرصت رو از دست داد
سرگئی یاورسکی. یک از بازیگران دیگر دسته وقت حالا در میدان خوب است و در حال دختران به کمک او میآیند. سرگئی تسکانیان است این بازیگر. خب بازی دوام می‌یابد اکنون. بیشتر از نیم ساعت از آغاز رقابت دسته‌های وخش و کلوب مرکزی ورزش ارتش پسی سر شد. حساب 0-0 هنوز و تقریبا گفته می‌توانیم که دسته‌ها بازی برابر دارند. البته بعضی از هجوم‌های دسته مهمان جالب‌تر به نظر می‌رسد، مخصوصا پاس‌هایی که از مرکز به خط هجوم داده می‌شود. عبدالخلیل بارانوف با توپ، پاسی او نصیرالدین سفرов توپ رو از دست داد ولی حالا امکانیت میتواند پیدا شود برای بازیگران کلوب مرکزی ورزش ارتش طرف. آفساید باز هم بخیر گرفته شد. نوبتی دسته وخش از کنار اتم نظرف و جریمه وارد میشود. گزارش اتم و پاسی او با مرکز برطرف گردید این حالت. از مرکز دوباره بازیگران دسته میزبان توپ را به اختیار خود میگیرند و آنها تلاش میکنند که به حمله بروند. دوباره دختران دعوت کرده میشوند با میدان و در این وضعیت بیلونگ بکینده او سیو گرفته است و حالا دخترانی دسته کلوب مرکزی ورزش ارتش با او کمک خواهند کرد. این هم فوتبال باز است که به خاطر مبارزه با او سنت‌الله اسماعیلوف کارت زرد گرفته بود. بانوان نیز امروز در ورزشگاه هستند به خاطر تماشای بازی دسته‌های وخش و کلوب مرکزی ورزش ارتش یا همان کمیویا چگونه که ما کوتاه کرده میگوییم. سه وقت از نو به حمله رفتن نتوانست. حسام باباев ارسال دور و درازی و به خط جریمه گفت و توپ در اختیار دروازه‌بان است.
آخری بود که حمله‌گری دسته وخش توپ رو به اختیار خود می درآورد. از نو بازیگران وخش از خط دفاع به حمله رفتن میخواهند. بازیگر سال دیگر جانب جریمه‌گاه و توپ در میدان نگه داشته می شود. نه تا آخر مبارزه را ادامه داد بازیگر دسته وخش ولی موفق نشد. تلاش دیگری بازیگران وخش. این بار اولین شده به توپ کامران ابراهیموف رسید و توپ را زده از میدان بیرون کرد. امکانیت برای ادامه بخشیدن حمله هست، حتی امکانیت برای اجرای ضربه و بلندتر رفت از عروضه ضربه که در همین وضعیت زد ناسکوف. هجومی نوبتی دسته کلوب مرکزی ورزش ارتش. توپ بالای در جریمه‌گاه وخش است. ارسال به داخل جریمه‌گاه. احسان بابایف اولین شده به توپ رسید. وسیدین سفارف. پاسیو باقیب کامران ابراهیموف. ارسال باز هم به داخل جریمه‌گاه. فرصت داده نمی شود و ضربه کنجی برای دسته کلوب مرکزی ورزش ارتش برای اولین بار در بازی امروزه به میان آمد. توجه میکنیم اکنون با این ضربه کنجی. صحنه تکرار رو میبینیم. حالتی رو که بیکتل مبارزه برد. آیا تو به دستی او رسید؟ آیا خود بازی رو ویران کرد؟ این حالت سنجیده می شود. دوباره اشاره میکند که هنوز انتظار باشند فوتبال بازان. دوباره به نزد اکران وار میرود. دوباره به نزد اکران وار میرود دوستان ارجمند. و خودی او میسنجد این حالت رو عبدالله دولتوف.
اما نیز انتظار میشویم باز هم صحنه تکراری همون صحنه همون حالتی رو که بود. بیاید ببینیم. که چی رخ داد آنجا. اینجا بیکتل با پوی محمد دولتов با احتمال زیاد ضربه زد. اعتراض مخلصان دسته وحش نیز اینجا شنیده می شود و گوش می رسد. دوباره را میدان برمیگردد. اشاره به نقطه اجرایش ضربه پنالتی. بله مخلصان وحش اصلا این را انتظار نبودند. با این بازی که دسته وحش از آغاز رقابت تا حال مثلا در همین قسم اول نشان داده ایستاده است. خب گل سر دادنش رو دیگر من نمیدونم ولی گل زدنشون خیلی دشوار بود که همین طور هم هست. حالا میبینیم گل این است، حساب 0-0 است. اما دسته کل مرکزی ورزش ارتش واقعا از دقایق اول کم کم حمله های جالب داشت. حالا اینجا این یک اشتباهی دفاعگر اکنون پنالتی میآورد. بعد دروازه دسته وحش دقیقه 44 رقابت عبدالخلیل بارانوف ضربه در اجرای او و حساب گشوده می شود 0-1. ضربه پنالتی رو محمد دولتov کار کرد. عبدالخلیل بارانوف اجرا کرد و کلوب مرکزی ورزش ارتش با پیش برآمد. این هم یک دیلک برای تمام مخلصان دسته کلوب مرکزی ورزش ارتش و خود عبدالخلیل بارانوف. دروازه بوم به سمت چپ پرید، تو به سمت راست رفت. عبدالخلیل بارانوف باشد به سمت کنج میدان برای جشن گرفتن این گل و اظهار محبت به تمام مخلصان فوتبال تاجیک. حالا شاید این گل کلوب مرکزی ورزش ارتش دسته وحش رو تحریک دهد، آنها را بیدار کند و فوتبالبازان وحش شاید اکنون از اینجا و بعد یک بازی معینی از خود نشان بدهند. برطرف کرده می شود این وضعیت و بازیکنان وحش در نیمه اول میخواهند با حسابی برابر میدان را ترک کنند. هم نظرف از کنج میدان آماده است که توپ را به بازی درآورد. حساب به جریمه کو یوارسکی نتوانی ضربه زند و باز یک ضربه کنجی دیگر است. بازیکن سال دیگر با جریمه‌گاه امکانیت ضربه و تو به دروازه بلند رفت. فایز دولتov اشاره میکند به شاگردانش که آرام باشند، آرامی را از دست ندهند. با این راه میتوانند برتری را هم از دست ندهند.
باز یک حمله دیگری دسته وخش. پس باقی دوستان و جریمه گو و توپ در دستی دروازه‌بان قرار دارد. باز یک برخوردی سختی دیگر، باز یک خود برانکنی دیگر. ببینید شماره مخلصان چگونه زیاد می شود در میدان. همیشه از گوه ها انیخترش. و یک دقیقه دیگر از وقتی اضافه کرده دوباره اولو باقی مانده است. تلاش نوبتی بازیگران وخش. هجومی این دسته را میبینیم که ادامه می‌یابد با شماره زیادی بازیگران وخش. نه برطرف گردید باز هم این حالت. در نیمه میدانی کلوب مرکزی ورزش ارتش است و اینجا اوت و فایده دسته وخش بود. صدای که دوباره بلند گردید. قسمی اولی بازی وخش و کلوب مرکزی ورزش ارتش با حساب 0-1 با فایده دسته از شهر دوشنبه به پایان میرسد و حالا دسته ها به تنفس میروند. انتظار میشویم قسم دوم این رقابت را
دوستان ارجمند با قسم دویومی بازی دسته‌های وخش و کلوب مرکزی ورزش ارتش برمیگردیم. بعد از نیمه اول در این رقابت حساب 0-1 به فایده دسته کلوب مرکزی ورزش ارتش است و حالا در آغاز قسم دوم تغییرات به میان میآید در هیئت دسته مهمان. یک بازیگر عظیم جثه فوتبال بازی که از جهت فیزیکی بسیار در حالت امید و بوش است با میدان وارد میگردد. بازیگر شماره 97 حمله‌گر مارکوس کویروس ادسون و دسته مهمان حالا پیشرفت است با حساب 0-1 ولی در این حالت نیز از هیئت احتیاطی حمله‌گر به میدان میبرد این دسته. نمیدونم چی میخواهد سرمربی دسته کلوب مرکزی ورزش ارتش فایز دولتوف. آیا میخواهد که شماره گل ها از یک دیده بیشتر شود یا چیزی دیگر؟ خلاصه ما در رفت رقابت این را خواهیم دانست. حالا در کانال ما شما چند لحظه پیشتر از این عبدالخلیل بارانوف قرار داشت، بازیگری که در قسم اول از پنالتی معذور گل زده بود. در آغاز قسم دوم در هیئت دسته وخش نیز چنین به نظر میرسد که تغییرات انجام داده می شود. حالا بازیگر در کنار آموده است بنجامین امپونسا و گویا که سنت الله اسماعیلوف از میدان گرفته می شود. فوتبال بازی رقمی 7 بازیگری که در قسم اول در خط حمله نه چندان بازیش خوب بود و نه چندان نمایان بود و همزمان یک از کارت زرد نیز گرفت. به همین خاطر عوض میشه. سیاوش اسرارов در کنار ما شما هست. این حال خب تغییرات شد. امپونسا وارد رقابت گردید و سنت الله اسماعیلوف از میدان گرفته شد. صدای شکل‌آور بلند شد. دوستان عزیز بازی آغاز گردید اکنون از مرکز میدان و اشتهاری که بالاتر شروع کرده من حساب 0-1 است در این رقابت. اینجا ببینید بیکاتال یا نفری که در نیمه اول خطا کرد و سبب گذاشتن پنالتی شد. اینجا بسیار عجیب پاس داد جانبی دروازه‌بان دسته وخش و خب تغییرات دسته وخش برای ما شما بار دیگر نشان داده می شود. امپونسا با میدان آمد و از بازی گرفته شد سنت الله اسماعیلوف. حمله دسته وخش را میبینیم. امکانیت برای بازیگران وخش میتوانست به میان بیاید. اسلامبک از میدان گرفته شده از هیئت دسته کلوب مرکزی ورزش ارتش و ادسون مارکوس به جای او به رقابت وارد گردید. احتم نظرف در نیمه میدان رقیب توپ را الکی به اختیار دسته خود برگرداند. حالا سر فرصت من حتما بار دیگر هیئت ها را برای شما خواهم گفت ولی بیاید این حمله را ببینیم. توپ در میدان نگه داشته نشد هرچند تا آخر مبارزه برد تاتارکوف در این حالت. هیئت وخش دیمیترو فاستوف رقم 16 تحت رقم 13 سرگی یاورسکی رقم 19 احتم نظرف نیکیتاک تاتارکوف رقم 9 تحت رقم 3 تونی بیکاتال اون بازیگری که در قسم اول خود بازی را ویران کرد و دوبار بعداً پنالتی گذاشت و فایده کلوب مرکزی ورزش ارتش. ایسون بوبویف رقم 88 کنستیانین تحت رقم 23 محمد جان ناسکوف در نیمه اول بازی بسیار خوب داشت این فوتبال باز. تویرجان تقویزاده رقم 81 و تحت رقم 97 سرگی اسکانیان از میدان گرفته شد. سنت الله اسماعیلوف و به جای وسط احتیاطی به میدان برآمد بنجامین ارسال به جریمه گل و فرصت برای اجرای ضربه داده نمی شود. البته چندان فرصتی خوب داده نمی شود و اینجا سرگی اسکانیان تلاش خود را کرد اما دروازه‌بان توپ را گرفت. یک از بازیگران دسته مهمان خود را چندان خوب حس نمی‌کند و این بازیگر شماره 17 است اگر خطا نکنم محمد دولتوف. خب سرمربی دسته وخش بختر ظریف عثمانوف. هیئت دسته مهمان کلوب مرکزی ورزش ارتش پرینس کوبلا 55 بکند بیلونگ جرارد رقم 10 4 کامران میرزاخان کامران ابراهیموف رقم 20 جانبک شریپوف 7
вайсидин сафаров 21, исроил холов 22, муҳаммад давлатов 17, франсуа энигуэ 99, абдухалил боронов 18 ва рақами 14 исҳоқҷонов исломбек буд ки аз майдон гирифта шуд. ба ҷои ӯ аз ҳайати эҳтиётӣ маркус эдсон вориди рақобат гардид. акнун бозӣ идома меёбад. акнун ба побархез бозигари дастаи клуби маркази варзиши Артиш ва дастҳо бозиро идома медиҳанд. дар оғози қисми дуюм ҳоло ҳунарнамоии беҳтари футболбозуни вахшро мо дидем аллакай дар 2-3 дақиқаи аввал ва фикр мекунам ин чиз идома ҳам хоҳад ёфт. чунки вахш мизбон аст. вахш барои ба бозӣ баргаштан бозӣ мекунад. вахш барои аз бохт раҳо ёфтан бозӣ мекунад. чунки ин даста дар хонаи худ ҳоло бозӣ карда истодааст дар назди мухлисони сершумори худ. албатта дар қисмати варзишгоҳ ки дар рӯбарӯи мо ҳасту мебинем ҳоло шумораи мухлисон чандон зиёд нест, вале дар ин тарафи наворбардорон шуморашон хеле зиёд аст ва коргардон ҳам борҳо барои мо дар нимаи аввал нишон дод ки чӣ гуна мухлисони дастаи вахш шуморашон зиёд асту онҳо барои дастгирии дастаашон омаданд. аслан дар дора рақобатҳои лигаи олӣ ин дуюмин бозии дастаи вахш аст ки дар хонаи худ тими вахшонро баргузор карда истодааст. имконият барои иҷрои зарба ва фурсат аз даст рафт. ҳоло ҳамла идома меёбад. топ дар ҷаримагоҳи клуби марказии варзиши Артиш аст. пас бақиб зарбаи эҳсон бобоев ба бархӯрди тӯб ба сутуни дарвоза. вахш бедор шуд. чӣ зарбае буд дар иҷрои эҳсон бобоев. аммо توپ با ستون دروازه برخورد اونجا. حالا فشار رو زیاد میکنن بازیگران میزبان. این دفعه حالت افساید به قید گرفته میشود. زوجای دسته وقت شده دسته خود رو قهرمان گفته عنوان داده ایستادن در همین وضعیت. واقعا دسته وقت شده این ناسوم یگانه دسته است که در دو دوره اول دو غلبه به دست آورده است و با کسب 60 با کسب 6 امتیاز در صدر جدول قرار دارد. خصوصا دسته وقت رو ببینید. جوبین آبادی اختر نظرف ارسالی و با جریمه‌گاه و دروازه‌بانی کلوب مرکزی ورزشی ارتش توپ رو گرفت.
яворский паси ӯ бозигузори хуби футболбозони Вахш. қоидаи бозӣ вайрон шуд ва довар ҳатто ба Ҷонибек Шарипов корти зард дод дар ин ҳолат. акнун рақобат идома меёбад. эҳтимоли бо даст бозӣ кардани футболбози меҳмон буд, вале онҷо таваҷҷӯҳе нашуд ба он вазъият ва довар иҷоза дод ки бозӣ ҳам идома биёбад. ҳамлаи навбатии Вахш дар марказ қатъ гардид. дар қисми дуюм мо танҳо 10 дақиқа тамошо кардем бозии ин ду дастаро, аммо гӯё ки тамоми он ҷаззобияте ки дар нимаи аввал дида будем дар ҳамин 10 дақиқа дар қисми дуюм онро дидем. бозии хӯда вайронкунии дигар дар маркази майдон. Атам Назаров тӯбро аз даст дод. Аут. Назаров аз канор омодааст ки тӯбро рост ба ҷаримагоҳ равон кунад. партоби ӯ ба ҷаримагоҳ. бартараф шуд ин вазъият. суръатафзоии навбатӣ ва ҳуҷуми навбатӣ дастаи Вахшро мебинем. ин бор ҳамларо идома дод Татарков ва дар канори майдон мувозинатро гум кард Тоҳирҷон Тағоизода. аммо мухлисони Вахшро дастгирӣ мекунанд то ин ки роҳ афтода нашавад ва бо рӯҳияи баланд идома бидиҳад. Атам Назаров аз пои ҳафтид фурсатро аз даст дод ва ҳуҷуми навбатии дастаи меҳмон метавонист инҷо идома биёбад, аммо паси Абдухалил Бороновро баргардонид бозигари Вахш. Ҷонибек Шарипов аз нав тӯбро ба ихтиёри дастаи худ баргардонд. Абдухалил Боронов аз нав тӯбро ба ихтиёри Вахш дод. Татарков паси ӯ ба канор. Тағоизода паси замини ӯ буд ки бартараф гардид, вале ҳамла идома меёбад. имконият ҳаст барои идома бахшидани ин ҳуҷум ва зарбаи кунҷӣ гуфта мешавад. Ампонса зарбаи кунҷӣ кор кард барои дастаи Вахш дар ҳамин ҳолат. ҳарчанд бозигари дастаи клуб марказии варзиши артиш мубориза буд, аммо аллакай тӯб аз хат гузашта буд. ишора мешавад ки Атам Назаров аз кунҷи майдон тӯбро ба бозӣ дарорад. худи ӯ ҳам бо камоли майл ба кунҷи майдон меравад. ҷерард
آسیب گرفته است. از این ضربه کنجی عموما از هر وضعیتی که حالا برای دسته وحش به میان میآید مخلصان گل را انتظارند. در جریمه‌گاه کلوب مرکزی ورزش ارتش امکانیت است برای اجرای ضربه. نه، به طور بزرگی از این حالت میخواهند استفاده برند بازیگران میزبان و یک ضربه کنجی دیگر. محتم ظرف و کنجی میدان نشسته بود برای توپ را از نو به بازی درآوردن. آفساید نیست. تاتارکوف ارسال او بازیگزاری فوتبال بازونی دسته وحش و ضربه اجرا گردید، اما دروازه‌بان پرینس کوبلا به یگان مشکلی و مشکلات در این حالت رو گرفت. ابوسعید بارانوف اشتباه نوبتی او و حمله نوبتی دسته وحش. محتم نظرف پاس به مرکز، احسان باباєв ارسال به کنار راست و از حد زیاد سخت بود این پاسی که حالا از کنار داد بازیگر دسته وحش. تو با ضروزه بلندتر رفت. و در آن وضعیت امپونسا نیز امکانی به توپ رسیدن را دیگر نداشت. تغییرات ها در هیئت دسته وحش باز هم انجام داده می شوند و حمله‌گر به میدان میاد از هیئت احتیاطی نوریدین امراقولوف بازیگر شماره 3 و از میدان گرفته می شود. در این وضعیت تحت رقم 88 کنستیانین چورنی. بازی آمدن نوریدین امراقولوف بازی دسته وحش را میتواند مخصوصا در خط حمله تغییر بدهد. حالا بیایید نگاه کنیم که بغیر از امپونسا و نوریدین که الکی به بازی وارد شدن این دو حمله‌گر، باز کیها در هیئت احتیاطی این دسته قرار دارند. حالا بیایید این حمله را تا آخر پیگیری کنیم. برطرف گردید نجومی دسته وحش و خود بازی برنامه شد اینجا. خب محمد عبدالهادف، علیشیر براتوف، بکمورود حییتوف، مهروجدین روزیقوف، اکبرجان جباروف، فتحالله فتحاللهیف، پرویز بوبو نظرف و سیاوش اسراروف در هیئت احتیاطی قرار دارند. البته از این میان باید گفت که فتحالله البته و سیاوش اسراروف بازیگرانی با تجربه ترین در هیئت احتیاطی هستند و بازیگرانی کم تجربه ترین در هیئت احتیاطی دسته وحش. آنجا پرویز جان، بابا نظرف و همچنین مهروجدین روزیقوف هستند. حالا هجوم های پی در پی دسته وحش ادامه می‌یابند. یکی از بازیگران دسته وحش اینجا با کمک دختران نیاز دارد. فیض دولتوف با دوبار بحث میکنه در این حالت، اما بیکتل با زمین ضربه زد. کسی فکر میکنم با او خلال نرسونده در این حالت.
Ахтам Назаров тӯбро ба бозидар овард. ҳуҷуми навбатии дастаи Вахш бозам бартараф шуд. дар нимаи дуюм футболбозони клуби марказии варзиши Артиш аслан гӯё ки дар хатти ҳамла умуман намедонанд ки бозӣ чӣ аст. пурра ё дар дифоъ ҳастанд ё дар маркази майдон. вале ба ҳар ҳол ҳанӯз ҳамон бартарӣ бо ҳисоби 1-0 пештафт будани худро нигоҳ дошта истоданд. он бартариеро ки дар қисми аввал баъд аз пеналти иҷро кардаи абдухалил боронов ба даст оварданд. онро то ин дам ҳифз доранд. ампонса пас ё Яворский, пас ба канор. ҳуҷуми навбатии Вахш. Сканян. гузаришоро мебинем дар ҷаримагӯҳ аз пой афтид, вале домар ишора мекунад ки ин ҳама сохта буд. касе қоидаи бозиро вайрон накард бар муқобили Сканян. бубинем саҳнаи такрори ҳамин вазиятро. оё Абдулло Давлатовро ба ҳуҷраи вар аз ҳуҷраи вар ба назди экранчаи вар даъват мекунанд ё не дар ин ҳолат? ҳоло саволи асосӣ ҳам ҳамин аст. гуфтугӯи довар бо ёварони худ дар ҳуҷраи вар шурӯъ шуд. рустам нурматов аст дар ҳуҷраи вар имрӯз довари асосӣ. наход як пеналти дигар Вахшро ба бозӣ баргардонад. як пеналти Вахшро ақиб монд аз клуби марказии варзиши Артиш ва як пеналти дигар метавонад ин дастаро ба бозӣ баргардонад. ҳоло биёед саҳнаи такрорро бубинем. расиш аз тарафи ҷонибек шарипов буд ё не? аввал ин ҳолатро дидан дар кор ки онҷо қоидаи бозӣ вайрон шуд. на ва ин лаҳзаи дуюм аз ин зувияти чандон маълум набуд. ҳоло шояд коргардон барои мо ягон варианти дигарро пешниҳод мекунад, аз ягон тарафи дигар, аз ягон дидгоҳи дигар саҳнаи такрори ҳамон ҳолат, то бубинем бори дигар ки чӣ буд. чизе набуд. довар ба мо мегӯяд мухлисе аст инҷо ки бо дурбин рафти бозиро тамошо дорад. тағйирот дар ҳайати дастаи меҳмон бозигари шумораи 99 Франсуа Энигуэ тарки майдон мекунад акнун. ӯ то ин дам чӣ гуна медавид ки ҳоло дигар ҳатто роҳ гашта наметавонад, ё ин танҳо ба хотири кашол додани вақт аст. акнун бозигари шумораи 2 ба майдон мебарояд дар ҳамин ҳолат Иззатулло Рӯзиев дифоъгар. аз тарафи бозигарони клуби марказии варзиши Артиш кӯшиши идора кардани тӯб ба назар мерасад. Ахтам Назаров пас ё ба канор
Oyzoda. Pas ba markaz. Irsoли бисёр олӣ. Ампонса мубориза мебарад барои гирифтани тӯб. Аммо дар баробари уйсодагарии хуби Комрон Иброҳимовро дидем мо. Иззатло Рӯзиев ҳоло ҳамчун дифоъгари тозанафас ки аз ҳайати эҳтиётӣ ба майдон омадааст. инҷо кӯшиш мекунад ки хати дифоъи дасташро махсусан контрол кунад. Атаназаров талаши навбати ё бенатиҷа буд. Натавонист дар ин ҳолат ба топ бирасад. мо агар ба бозиҳои байниходии дастаҳои Вахш ва клуби марказии варзиши Артиш нигоҳ кунем, шумораашон хеле зиёд аст. хоб 66 бозӣ то имрӯз ин дастаҳо байни ҳам баргузор карданд дар таърихи мавҷудияти худ. 58 бозӣ дар лигаи олӣ, 8 бозӣ дар доираи рақобатҳои ҷоми Тоҷикистон. ва хуб бозиҳое ки мавсими гузашта дастаҳо доштанд соли 2025 дар хонаи клуби марказии варзиши Артиш дастаи Вахш бо ҳисоби 2-1 пирӯзӣ ба даст овард. дар он рақобат ҳатто як корти сурх буд. онҷо дар дақиқаи 9 бозигари клуби марказии варзиши Артиш корти сурх гирифт. дар дақиқаи 14 Нуриддин Амроқулов гол зад. пас он Абдухалил Боронов дар дақиқаи 51 ҳисобро баробар намуд. Сиёҳуш Асроров бошад дар дақиқаи 61 аз пеналти ҳисобро ба фоидаи дастаи Вахш намуд дар даври шашуми лигаи олӣ. баъдан дар даври 17 дастаҳо боз ҳам бо ҳам бозӣ доштанд. онҷо боз ҳам дастаи Вахш бо ҳисоби 2-1 ғалаба кард. ин бор бозӣ дар хонаи Вахш шуд ва Вахш бо ҳисоби 2-1 бар муқобили клуби марказии варзиши Артиш пирӯзӣ ба даст овард. яъне дар ду бозӣ дар мавсими гузашта 6 имтиёз ба даст оварда буд Вахш аз бозӣ бар муқобили клуби марказии варзиши Артиш. ҷонибек Шарипов инҷо тарки майдон мекунад. ӯ мелангад ва ба ҷои ӯ бозигари шумораи 3 аз ҳайати эҳтиётӣ ба майдон хоҳад омад. Бахтиёр Азимов. Аҳтамназаров Мирсолиё ба ҷаримагоҳ дарвозабон бархӯрди сахт бо бозигари дастаи Вахш дошт ва инҷо духтурон даъват карда мешаванд дарҳол барои кӯмак расонидан ба Принц Кобла. ва инҷо як баҳонаи хуби дигаре барои бозигарони меҳмон аст то ин ки вақтро бештар кашол диҳанд. биёед мо такрори ин саҳнаро бинем. воқеан бархурди сахт буд. дарвозабон мехост тӯбро бигирад. дар ин вазъият Сергей Цканян ба ӯ зад, ба ӯ бархӯрд ва онҷо барҳол духтурон муайян мекунанд ки вазъияти дарвозабон чӣ гуна аст. дар ҳайати эҳтиётӣ дастаи клуби марказии варзиши Артиш Муҳаммадсафар Хайруллозода дарвозабон аст. Фадулло Фадуллоев тамринҳоро шурӯъ кардааст ва ду ҷавони дар экранҳои мо шумо аст дӯстони арҷманд ки соли 2025 дар ҳайати наврасони то 17 сола дар ҷоми Осиё ва баъдан дар ҷоми ҷаҳон ҳамчунин дар ҳайати мунтахаби то 17 солаҳои Тоҷикистон бозӣ карданд. Мероҷиддин Розиқов ва Парвиз Бобоназаров онҳо дар ҳайати дастаи Вахш фаъолиятро идома дода истоданд. ва акнун аввалин дастаи онҳост махсусан дар ин сатҳ дар лигаи олӣ. дар ин бозӣ шояд барояшон имконият дода нашавад чунки таҷрибаи камтар доранд ва бозигарони ҷавонтарини дастаи Вахш ба ҳисоб мераванд.
این اولین امکانیتی بود که برای امپونسا به میان اومد و اون رو استفاده بردن نتوانسته بود. و بعدا ضربه احسان بابویف اکنون از این زاویه دید کارگردان این حالت رو پیدا کرد و برای ما نشان داد. چی صحنه زیبایی بود، اما تو به دروازه وارد نشد. پرینس کوبلا بالا با پا برخسته است و کوشش میکند که بازی رو ادامه بدهد. کمتر از 15 دقیقه دیگر تا انجام وقت اساسی بازی دسته‌های وحش و کلوب مرکزی ورزش ارتش باقی مانده است. حساب هنوز 0-1. گلی در قسم اول زده عبدالخلیل بارانوف از پنالتی پیشرفتی دسته مهمان را تامین میکند. بازیگران وحش تصمیم دارند که تا پایان این رقابت مبارزه را ادامه بدهند، فشار را زیادتر کنند تا اینکه از این پخت رها شوند. و حالا انتظار ما ادامه این رقابت را، جذابیت را که دسته‌ها برای ما باید پیشنهاد کنند. عکس الهجوم دسته کلوب مرکزی ورزش ارتش قاعده بازی ویران گردید. بله، کارت زرد داده می شود به تاتارکوف. نیکیتا البته روی روز قاعده بازی را ویران کرد. باندک یک برخورد بین بازیگران به میان می آید. ببینیم صحنه تکرار رو. در باختر خرد و بزرگ مخلصی وحش رو میکنند. بازی رو ادامه میدن. اکنون فوتبال بازی کلوب مرکزی ورزش ارتش ارسال با جریمه‌گاه وحش. میتوانست فرصت برای کنگون موزخان به میان بیاد برای شروع ضربه. حالا در میدان ما نوریدین حمله خلوف رو چندان زیاد نمیبینیم. بازیگری که چند پیش به میدان اومد. اصلا یا این فعالی دفاعگران کلوب مرکزی ورزش ارتش است که امکانیت‌ها رو برای او بسیار محدود کرده شدند، یا خود این بازیگر حالا در آن سطح نیست که مثلا با فعالی خود در خط حمله دفاعگران رقیب را به دردی سر اندازد و خودش باشد برای دستش امکانیت‌های به میان بیارد. نه، اسکانیان یاورسکی پس به کنار احتان نظرف حرکتی به مرکز ارسال به داخل جریمه‌گاه. امکانیت هست برای ادامه بخشیدن این هجوم، اما پس بسیار هم نخود در این وضعیت از طرف نیکیتا تاتارکوف بود.
بسیار حالتی بود که موافق نبود اونجا اداره کردن توپ. بعد از پاس او یواز که از کنار میدان از توپ رو به جریمه‌گاه روان میکنند. بازم بیکتال پاس او به مرکز بابویف ارسال به کناری راست. در اختیار بازیگران وخش ضربه جانبی دروازه توپ از پهلوی دروازه گذشت. اسکانیان تلاش کرد که بیرون از جریمه‌گاه ضربه زند، نشون بگیرد دروازه کلوب مرکزی ورزش ارتش رو و ضربه خوب هم زد، اما ضربهش جانب دروازه راست نرفت. دقیقه 82 رقابت. آفساید گفته نمی شود و احتمال نظرف دوباره با توپ قرار دارد. پاس او به مرکز کتال توپ در اختیار بازیگران وخش باقی ماند، اما از کناری راست ادامه می‌یابد. باز ارسال، باز هم بلند، باز هم فرصت از دست می‌رود. خیلی خسته به نظر می‌رسد در این وضعیت تاتارکوف. احتمال نظرف در موقع آزاد قرار داشت، اما کسی در این حالت به او توجه نکرد. عکس الهجومی دسته مهمان سفارف توپ را از دست داد در مرکز میدان. سرگئی اسکانیان سال نوبتی صورت افزایی نورالدین امراخولوف. کامران میرزاخان به یگان مشکلی توپ را از نزد پای او گرفت و نورالدین امراخولوف پایده بازی را ویران کرد. بازی دوام می‌یابد بازم و فوتبالبازان وخش حالا چندان از فعالی خود ترک نمی‌دهند در چنین لحظه‌ها، ولی اونها در نیمه میدان کلوب مرکزی ورزش ارتش فشار می‌آورند. بسیاری وقتا توپ را هم می‌گیرند، اما یک بازی معینه که این دسته را تا جریمه‌گاه رقیب برد امکانیت به میان بیارد، این گونه حالت دیده نمی‌شود. مخصوصا بازیگران خط نیمه حمایه در هیئت دسته وخش، من در نظر دارم اونهایی که بازی ساز هستند، یعنی به اصطلاح همان پلی میکرها که امکانیت فراهم می‌آورند برای بازیگران خط حمله، از عهده کار خود تا این دقیقه نبرآمدند. سال دیگر و جریمه‌گاه و کی بود ضربه زد؟ نورالدین امراخولوف مگر نه؟ اسکانیان کوشش کرد ضربه زند ولی موفق نشد.
Бикаталь با ادسون خود بازی برون شده است. حتی آوت با خود دسته وخش گفته می شود. بوبوف خود بازی بران شد. تغییرات در هیئت دسته وخش حالا پس از چند لحظه دیگر انجام داده می شود. از هیئت احتیاطی اینجا با میدان خواهد آمد مهرجدین روزیخوف. رونخونی نباتی خود رو عصبی نشان میدهد در این وضعیت. محمد جون ناسکوف و اگر کمکدوار و داوری مرکز این حالت رو بگوید پس با او کارت زرد هم دادنش ممکن است. اسکانی هم از میدان گرفته شد و مهرجدین روزیخوف با میدان برآمد. کم کم و اکنون در صحنه اساسی فوتبال تاجیک تجربه خواهد گرفت و شاید که در ادامه این موسم یکی از بازیگران جوان یکی از بازیگران اساسی دسته وخش شود. بازیگری که همیشه در هیئت اساسی با میدان بیاید. کی میداند؟ حالا البته که وقت است و مربی هم کم کم برای بازیگران جوان فرصت میدهد. بوبوف پس نوبتی او بازیگزاری زیبا این دفعه در اجرای بازیگران وخش و ارسال به خط جریمه گل شد. امپونسا از سکز گذشت. یک پرتابی بلند نوردین امراقولوف جایش او امکانیت هست برای فشار رو ادامه دادن. خط دفاع کلوب مرکزی ورزش ارتش از عهده کار خود برآمد در این وضعیت. روزیخوف پس یو باقی و معذرت مهرجدین روزیخوف اندک عقیب‌تر قرار داشت و او چند لحظه پیشتر او که پاس داد. اینجا بیکاتال بسیار عالی بازی کرد در مرکز میدان و ریسکی بسیار بلند هم داشت این عملی او. اتم نظرف با بازی خوبی خود توپ را در اختیار دستش نگه داشت. احسان بابوف پاس به مرکز امکانیت هست برای ادامه بخشیدن این حمله. امراقولوف پاس به کنار نزدیکتر میشوند فوتبالبازان وخش. ارسالی بلند اتم نظرف باز یک پرتاب دیگر. امپونسا دوباره توپ را در اختیار دسته خود قرار داد. تاتارکوف پاس میدهد به کنار و اینجا اشتباهی ناسکوف. اوت با خود دسته وخش است. روزیخوف پاسی با مرکز بیکاتال زوده دوباره پاس میدهد به بیکاتال. دقیقه 87 رقابت علاقه ادامه دارد. مهرجدین روزیخوف میتواند خودی او حمله را آغاز کند. پسی در راست به داخل جریمه گو اما این را باید فکر میکرد که میکیتا تاتارکوف خیلی خسته است و چنین پسی با سرعت را او دیگر دریافتن نمیتواند. جایش بسیار بلند از طرف نوردین امراقولوف بود اما در زبان هم کار خود را به خطا انجام داد. در قسم دوم ایستها به اصطلاح همان پاوزا خیلی زیاد بودند و احتمالی دفعه زیاد ایلوه کردن داور هم هست. روزیخوف پسی او با تاتارکوف ناسکوف سون بوبوف گزارشی او ناسکوف پرتاب نوبتی جانب جریمه گوی کلوب مرکزی ورزشی ارتش برطرف گردید. سون بوبوف با یک ارسال دیگر امپونسا فشار آورد. یاوارسکی توپ را از دست داد. ادسون روزیخوف در برابر ادسون بازی میکند و حرکتش بسیار زیبا بود. با چنین حرکت ها او البته باوری را به خود بیشتر میکند.
Бикаталь. Розиқов, пасио. ҳуҷуми навбати Вахш. Зарбаи кунҷи навбати ва фоидаи Вахш. Принс инҷо дарвозабони дастаи клуби марказии варзиши Артиш вобаста аст ин ки легионер аст, аммо бо забони тоҷикӣ бо ҳамдастаҳояш гап мезанад. ин барои мо хуб маълум буд. биё мегуфт барои кадом яке аз бозигарон, яъне ӯро ба ҷаримагоҳи худ даъват мекард. мубориза дар пеши дарвозаи клуби марказии варзиши Артиш идома меёфт ва ин ҳолат бартараф гардид. Розиқов. ирсоли тӯлонию. ҳамла идома меёбад. Аҳтам Назаров. ҳаракатҳои ӯро мебинем ҷониби ҷаримаҳгоҳ. Назаров чархишиу ва як ирсоли дигар, аммо кани ҳамлагарон ки зарба зананд. Рӯжди Розиқов дар маркази майдон дубора тӯбро ба ихтиёри дастаи Вахш баргардонд. бозигари тозанафас, ҷавон, ташнаи бозӣ, ташнаи пирӯзӣ инҷо талош мекунад ки худро исбот кунад дар майдон. албатта мавқеъ пайдо кардан дар ҳайати як даста мубориза мехоҳад. мубориза на бо рақиб, мубориза бо худ, то ин ки худро исбот кунӣ дар бозӣ. ҳоло вақт илова карда мешавад акнун. 7 дақиқа. Бикаталь. иштибоҳи ӯ як ба як бо дарвозабон мебарояд Эдсон, аммо Бикаталь дубора ӯро дарёфт дар ин вазъият. ҳуҷуми клуби марказии варзиши Артиш. зарбаи сахт ва тӯб аз дарвоза баланд рафт. Эсин Сафаров зарбаро иҷро карда дар он вазъият. бозигарони Вахш дарҳол ба ҳамла мераванд аз нав. бозагир соли тӯлонӣ. Яворский бо тӯб дар дохили ҷаримагоҳ ва имконият аст барои иҷрои зарба. На, аллакай тӯб дар назди хати ҷаримагоҳ буд ва Нуриддин Амроқулов аз ин мавқеъ зарба бо усули қайчӣ иҷро карданаш бисёр душвор. ӯ Златан Иброҳимович нест охир ки берун аз ҷаримагоҳ, аз маркази майдон, аз назди дарвозаи дастаи худ бо усули қайчӣ ҷониби дарвозаи рақиб зарбаҳо занад. ва он Нуриддин Амроқулов аст. ӯ барои мо аз 10 Златан дида болотар аст. ӯ ҳамон футболбозест ки дар ҳайати мунтахаби Тоҷикистон дар бозиҳои ҷоми Осиё дар аввалин иштироки мунтахаби Тоҷикистон голе зад ки мунтахаби моро ба як марҳилаи нав бурд. ҳоло Аҳтам Назаров дар ҷаримагоҳ ва ин дифоъгари бо таҷриба чӣ кор мекунад дар ин вазъият? ман бо чашмони худ ин ҳолатро дидам, вале бовар карда наметавонам ки ин Аҳтам Назаров аст ва ин паси ӯ буд ки инқадар дуру, инқадар нофаҳмо, инқадар нодақиқ ба қавле. мухлисони дастаи Вахш камкам акнун умедашонро аз баргашти дастаашон канданд. аз майдон берун шуда истоданд. ҳарчанд ҳоло 5 дақиқа дигар то поёни вақт илова кардаи довар ҳаст. корти зард ба ки ба Эдсон нишон дода мешавад инҷо. бале ӯ пои футболбози Вахшро зеб кард. зарба ҷаримавӣ. Аҳтам Назаров аз дар назди тӯб. Абдухалил Боронов аз бозӣ гирифта мешавад. он нафаре ки аз пеналти гол зада буд ва ба ҷои ӯ аз ҳайати эҳтиётӣ акнун ба майдон меояд Шаҳбоз Ҳабибов таҳти рақами 9. ирсол ба ҷаримагоҳ. дарвозабон омадааст. зарба ва тӯб дар дохили дарвоза аст магар не, тӯб дар бағали дарвозабони клуби марказии варзиши Артиш Принс Кобл аст. Насков аввалин шуда ба тӯб расид ва Нуриддин Амроқулов инҷо натавонист ки хуб зарба занад ва ӯ фурсатро аз даст дод.
дар бораи Нуриддин Амроқулов ва ҳунарнамои ӯ дар ҷоми Осиё гуфтам ман. голи ӯ дар дақиқаи 2 илова кардаи довар дар бозии даври сеюми марҳилаи гурӯҳӣ бар муқобили Лубнон буд. баъд аз паси эҳсони панҷшанбе дар ҳоле ки бозӣ бо ҳисоби 1-1 идома меёфт ва голи задаи ӯ сабаб шуд мунтахаби Тоҷикистон пирӯзӣ ба даст овард дар даври сеюм дар марҳилаи гурӯҳӣ ва тавонист ки ба марҳилаи плей-оффи ҷоми Осиё барояд. зарба ҷониби дарвозаи Вахш ва Бикатайл дастаашро наҷот дод инҷо аз як голи афсонавӣ. албатта дарвозабон ба марказ рафт ва хато кард. дақиқаи 5 илова кардаи довар паси сар шуда истодааст. вахш муборизаро то лаҳзаҳои ахир идома медиҳад дар бозии даври сеюми лигаи олии мамлакат дар ин мавсим. хуб ба бозии баъди дастаҳо ҳам таваҷҷӯҳ мекунем. баъд аз ин рақобат яъне дар бозии даври чаҳорум ки шуруъ аз 10 апрел идома меёбанд, клуби марказии варзиши артиш бар муқобили барқчӣ бозӣ мекунад ва нахустин бозии давр байни ин дастаҳо баргузор мешавад. баъдан вахш дар сафар бар муқобили Истароша ҳам бозӣ хоҳад кард рӯзи 12 апрел ва бозии даври 15 бошанд рӯзҳои 17, 18 ва 19 апрел баргузор мешаванд. бозии даври 5 он ҷо вахш дар хонаи худ бо Сардор бо яке аз дастаҳои навкор бозӣ хоҳад кард. чӣ кор мекунанд футболбозони вахш дар поёни ин бозӣ? ҳоло зарбаи кунҷӣ ба миён меояд ба фоидаи клуби марказии варзиши артиш. ва дар даври 5 клуби марказии варзиши артиш бар муқобили Эсхата дар Хуҷанд бозии худро 2 хоҳад кард. ва ин як баҳонааст барои бозигарони клуби марказии варзиши артиш ки вақтро кашол бидиҳанд ва ба ғалаба наздиктар ҳам шаванд. бодовар мешавем ки ҳоло клуби марказии варзиши артиш ягон ғалаба надорад дар ин мавсим. як бохт ва як мусовӣ. охирин имконият барои футболбозони вахш. 15 сонияи дигар то поёни вақт илова кардаи довар боқӣ мондааст. дастае ки дар ду даври аввал ду ғалабаи пайдарпай дошт ҳоло ба шикаст наздик аст. Атам Назаров зарбаи кунҷӣ ба фоидаи дастаи вахш. оё довар ин иҷозаро медиҳад барои онҳо ё не? ин охирин фурсат аст дӯстони арҷманд. дарвозабон меояд, дифоъгарон меоянд. тамоми онҳое ки имкон доранд ҳоло ба ҷаримагоҳи клуби марказии варзиши артиш меоянд. Атам Назаров ирсоли ӯ ба ҷаримагоҳ ва дарвозабон тӯбро аз даст дод. ҳамла идома меёбад. Тағоизода боз як ирсоли баланди дигар ва озодона тӯбро ба дасти дарвозабон бахшид. садоиштаки довари марказ баланд гардид ва вахш дар хонаи худ шикаст хӯрд. аввалин бохти вахш дар мавсим ва аввалин пирӯзии клуби марказии варзиши артиш ҳамчунин дар мавсим. дастаи клуби марказии варзиши артиш зери роҳбарии Файз Давлатов акнун нахустин ғалабаи худро дар лигаи олӣ ба даст овард. табрик мегӯем ин ғалабаро ба мухлисони дастаи мазкур. ва хуб бигзор дастаи дӯстдошаи шумо дар идома ғалаба кунад. гузориши мустақими хешро ба анҷом мерасонем. ман Иномиддин Аҳмадзод бо ҷамъи ҳамкорони техники ҳамин бозиро барои шумо шарҳу тавзеҳ додам ва пешниҳод кардем. ва то дидорҳои дигар сарбаланду муваффақ бошед. хайр.